بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپداراں، مروچیگیں دیوان ءَ شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی ساڑی انت، شمارا السلام و دروت گوشیت۔ شرپداراں، ما اے مجلس ءَ مروچی محرم الحرام ماہ ءِ مناسبت ءَ و آئی ءِ فضیلت ءِ حوالہ ءَ مراگش کنیں، انچو کہ ماہ وتی اہمیت و ارزشت ءَ مزنیں درجہ داری، اسلامی ماہ ءِ اولی ماہ ایں و اے ماہ ءَ گوں کربلا ءِ واقعہ ءِ ہمراہی ءَ دگہ بازیں تاریخے بندوکیں، انچو کہ حضرت آدم ءِ ودی بوگ ءِ روچ ءِ مناسبت ءَ، حضرت نوح ءِ کشتی ءِ نجات بوگ، اے ماہ ءِ مناسبت ءَ تعلق ءَ، و حضرت موسیٰ ءِ فرعون ءَ چہ نجات و اود ءَ چہ درآہگ، اے یک اہم اے ماہ ءِ مناسبت ایں۔ و ہمے وڑا حضرت ابراہیم رضی اللہ عنہ ءِ چات ءَ دور دیگ و اسلامی تاریخ ءَ اے اولی ماہ ایں کہ شروع بوتا، تو اے ماہ ءِ مناسبت ءَ بازیں تاریخی یا بازیں واقعہ وابستہ ایں۔ نو اے ماہ ءِ مناسبت ءَ پوریں دنیا اے ماہ ءَ اولی محرم الحرام ءَ بگر تاں کہ دہمی محرم ءَ اے دارگ بی، ایشی ءِ ضرور فضیلتے بی، ایشی ءِ تاریخی بی۔ تو اے بابت ءَ ما مجلس کنیں۔ شرپداراں، گوں اے سرحال ءَ سیادی داروکیں یا مذہبی اسکالرے گوں ما ساڑی انت، واجہ حافظ محمد طیب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وش نام باتے واجہ۔ طبیعت جوڑ ایں؟ اللہ ءِ مہربانی کرم۔ ما واجہ حافظ محمد طیب ءَ کہ آ مذہبی اسکالرے، مدام پی ٹی وی پروگرام ءَ کیت ایں، ما آئی ءَ محرم الحرام ءِ فضیلت و اہمیت و دگہ بازیں جست و پرس کنیں۔ بندات ءَ واجہ ما ترا ہمے جست ءَ کنیں کہ اے ماہ ءِ مناسبت ءَ پوریں دنیا ءَ مسلمان اے ماہ ءَ دارانت و اے ماہ ءِ روچ ءِ مناسبت ءَ، تو اے ماہ ءِ فضیلت و افضلیت ءِ بابت ءَ گپ بجن، پدا ما گیشیں گپ جنیں۔ اہمیت ایش انت کہ قرآن کریم ءِ تہا اللہ تبارک و تعالی کہ من دنیا کہ جوڑ کرتا، آسمان و زمین ءَ شما روچان۔ جی۔ چار ماہ محترمیں ماہ انت۔ جی۔ إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة أشهر۔ کہ شہ دنیا ءِ گوں جوڑ بئیگ ءَ و گوں آسمان زمین ءِ اوار جوڑ کنگ ءَ اللہ تبارک و تعالی ءَ ماہان ءَ 12 کرتا۔ جی واجہ۔ بریشان تا چار ماہ زیادہ محترم انت کہ شماوان یکے چو کہ شما بندات ءَ گوشتو کہ محرم الحرام انت۔ جی واجہ۔ چونکہ امے ادا شہ واقعہ کربلا ءَ محرم الحرام امے ادا متعارف انت، دگہ اما نزاننت، جی۔ اکثر نزاننت مردم۔ الا ماشاء اللہ صاحب علم یا صاحب مطالعہ مردمے اگہ اے حوالہ چیزے سیل کرتا و زیانت۔ مخلوق مجموعی وڑے تہا شہ شہادت امام حسین و گوں آئی سنگتان کہ رضی اللہ تعالی عنہم کہ آ برے واقعہ تا شہید بوتا، محرم ءَ شمیشی زانن، دگہ ہچ نزانن محرم ءِ باروا۔ حالانکہ اللہ تبارک و تعالی گوں دنیا ءِ جوڑ بئیگ ءَ اوار محرم الحرام ءِ ذکر ءَ کرتگے کہ یک محترمیں ماہے۔ جی، جی۔ او برے ماہ ءِ تہا باز واقعات شروع بوتگ انت، چو کہ شما بندات ءَ مہربانی کو گوشت کہ اسلامی تاریخ ءِ شروع، جی، جی۔ آ ہم شہ محرم الحرام ءَ انت کہ اشد و پیش مختلف ادوار بوتگ انت کہ عربان وتی تاریخ ءِ بندات آوان شروع کرتا۔ جی، جی۔ کعب بن لوئی یک آوان تی محترمیں انتہائی جوانیں مردمے عربان تا گوستا۔ شروعات ءَ تاریخ بندات شمائی ناما بوتا، کعب بن لوئی۔ شاد پد واقعہ فیل کہ پیش بوت کہ یمن بادشاہ لشکر کشی کو کہ نعوذ باللہ من بیت اللہ را ختم کنین، گوں وتی لشکر ءَ آت، اے لشکر ءَ را مچ ءَ را، ایشی من تفصیل ءَ نرین چونکہ مئے مضمون گوں محرم ءَ انت۔ مناسب زانین ضروری کہ ایشی لشکر ءَ را اللہ پہ ابابیلانی ذریعہ ختم کو، تن مروچی ءَ الم تر کیف فعل ربک باصحاب الفیل، قرآن کریم ءِ تہا اے واقعہ موجود انت۔ جی، جی۔ پدا عربان وتی تاریخ شمدا شروع کو۔ شاد پد وقت روان روان واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ بعثت بوت، شاد پد واجہ ءِ ہجرت بوت، سیدنا عمر رضی اللہ تعالی عنہ را گوشگ بو کہ اما وتی تاریخ ءِ بندات ءَ را شہ واجہ ءِ پیدائش ءَ بکنن۔ جی، جی۔ مختلفیں مردمان مختلفیں رائے دا، لیکن یک رائے پدا ایش بو کہ شہ محرم ءَ اما وتی اسلامی ماہ ءِ شروع ءَ را بکنن۔ جی۔ تو سیدنا عمر رضی اللہ تعالی عنہ را اے ہبر دوست آت، چونکہ آوان تو را شمدا شروع کو۔ تو اسلامی اولی ماہ انت، بریشی تا من پرتی توسط ءَ مچ مسلمانانا نوکیں سال مبارک باد ہم گوشین۔ اوار گونیشی گوشین کہ محرم الحرام اما مبارکیں با فضیلت ماہ مبارکیں کہ بریشی تہا حضرت آدم علی نبینا و علیہ الصلوۃ والسلام، چونکہ مچ ہبر تاریخی انت جی، جی۔ کہ آئی پیدائش، آئی جنت، شہ جنت ءَ آئی جال بیگ، قیامت ءِ قائم بیگ، اے مچ بہ 10 محرم ءِ تہا واقعہ بیگ۔ جو، جو۔ شیشی علاوہ حضرت موسیٰ علی نبینا و علیہ الصلاۃ والسلام ہر وقت کہ فرعون مقابلہ پہ اللہ ءِ حکمہ کرتی، آئی خلاف جد و جہد شروع کو، تو اللہ تبارک و تعالی بہ 10 محرمہ واجہ موسیٰ علیہ الصلاۃ والسلام را نجات شہ فرعون داتی و فرعون غرق کو ہم بہ 10 محرم ءِ تہا۔ جی، جی۔ نمرود یک ظالمیں بادشاہی گوستا، سیدنا ابراہیم علیہ الصلاۃ والسلام ءِ وقتا۔ اللہ ءِ وحدانیت ءَ را وقتے کہ ابراہیم علیہ نبینا و علیہ الصلاۃ والسلام بیان کو، آئی مقابلہ درات، تنے حدا کہ یک کوشش کو کہ انچین سزائے من ابراہیم علیہ الصلاۃ والسلام را ببدین کہ نہ شدا پیش بوت نہ شادا پد ببی۔ جی، جی۔ یک مزنین آچے لگینتے، ایشرا تیار کو، اے انکس گرم اتت، مورخین گوشن کہ اگر مرگے شہ برزا بالی بگوستین، اے آچا را سوتے آ کپت۔ جی، جی۔ اے یک۔ و دومی انکس گرم اتت کہ ابراہیم علیہ نبینا و علیہ الصلاۃ والسلام برے آچا نزینک برت نہ کرتن، جی۔ شہ دورا یک جونٹے ما بلوچی گوشنے۔ منجنیق ڈولا۔ ایشرا جوڑش کو، غونزش دا ایشرا بلوچی ءَ گوشن۔ پدا ہمے چٹاں کاٹ کنگ بو تاکہ ابراہیم علیہ السلام، پرچہ آچے تپش، گرمیش ہمینکہ زیادہ اتت کہ نزینک برت نہ کرتنتے۔ جی، جی۔ شمودا ایشرا شانتنت کہ بہ آچے نیاما کپت، قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم۔ اللہ گوشی کہ من گوشتن، اللہ رب العزت آچارا من حکم دا کہ سرد اور سلامت، یعنی انکا سرد ہم مبے کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام تکلیف بی۔ جی، جی۔ تو واقعہ مقصد ایش انت، اے واقعہ ہم کہ پیش بوتا، ہاں۔ ہمے وقتا بوتا۔ جی۔ نوح علی نبینا و علیہ الصلوۃ والسلام قوما کہ نافرمانی کو، اللہ آپ عذاب براون مبتلا کو، شہ آسمان ہم آپ، شہ زمین ہم آپ در کپگ شروع کو، اے غرقاب بوتنت۔ ہر وقتے کہ ما چندے مردم، 80 یا 82 مردم اتتنت، گوں نوح علیہ الصلوۃ والسلام بعض انت 83 مردم اتت، ہمے برائی کشتی تا کہ بچتنت۔ اے روچا کہ نوح علیہ السلام کشتی و مسلمانانا کہ نجات حاصل بوت، اے روچ ہم 10 محرم الحرام بوتا۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام دور ءِ تہا، نبی علیہ الصلوۃ والسلام وقت ءِ تہا 10 محرم ءِ تہا یہودی روچگ داشتن۔ جی، جی۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سوج گپت کہ یہ پرچہ یہودی روچگ بین؟ گوشن واجہ بمے روچا موسیٰ علیہ الصلوۃ والسلام را نجات رستا، چونکہ موسیٰ علیہ الصلوۃ والسلام نبی اتت بکئے بہ یہودان۔ تو اما آئی شکر جاگہ یہود روچگ بین کہ روچا موسیٰ علیہ السلام و آئی امت ءِ ہرچی کہ مردم اتن کہ نجات حاصل بوتے، اما شکر جاگہ اینو روچگ بین۔ نبی علیہ الصلوۃ والسلام گو کہ نحن احق بموسیٰ، شیشان زیادہ موسیٰ اے چیز حقدار امان۔ تو واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشت، اگر آئندہ من زندگ بوتن، محرم الحرام ءِ 10 روچگ گون اوار یک روچگ دگہ بین، 9 گون اوار 10 بین، تاکہ یا 10 گون اوار 11 کنین، تاکہ خالف الیہود والنصارى۔ جی واجہ حافظ جان، باز جوانیں حوالے ءَ، جی شرپداراں، گپ جا تاریخی حوالہ ءَ تو لازم محرم الحرام ءِ ماہ مناسبت ءَ بازیں واقعہ ہاں کہ تاریخی حوالہ ءَ گوں بے اے ماہ مناسبت ءَ ہستاں، درد و تکلیف ہوں ہستاں وتی جاگہ، خوشی و غم ہستاں۔ تو لازم حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ءِ شہید بوگ و آئی ءِ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ایک میں گڈی نبی بوتا، آئی ءِ چک، نماسگانی یک شہادت، حق و باطل ءِ حوالہ یک بلاہیں آوازے توارے کربلا ءِ واقعہ بی، اے تاریخ ءِ توکا حصہ جوڑ بوتا۔ تو دنیا ءِ مسلمان ایشی داراں تو لازم اے یزید ءِ نہ منگ، آئی ءِ خلافت ءَ چہ بیعت نہ زورگ۔ تو اے دنیا ءِ توکا اے پیغام و کلوہ داں کہ انسان حق ءِ سرا بی، راست ءِ سرا بی، پرچہ کہ ظالم ہمینچو ظلم بکاں، بلے ظالم ءَ دارگی ایں، ظالم ءِ دیما اوشتگی ایں۔ ما واجہ گیشیں جست کنیں۔ واجہ حافظ، اچو کہ اے تو تاریخی پس منظر یا تاریخی محرم الحرام ءِ گپ جا۔ جی، جی۔ نوں مروچیگیں چاگرد، مئے سوسائٹی ہر حوالہ ءَ محرم الحرام یا کربلا ءِ واقعہ تو گندگ کہ مطلب بد امنی بہ بی، تکلیف بہ بی، ظالم و ظلم بہ بی، ہر نیمگا فحاشی بہ بی، غریبی و نزگاری بہ بی، اے تو واقعہ وتی جاگہ اہم ایں۔ بلے مروچیگیں مارا حالاتاں چے سبق و پنت داں، اے بابت ءَ مئے شرپدار واجہ امام حسین رضی اللہ تعالی عنہ و آئی اولاد، آئی سنگتان، آوان امارا، آوان اسوہ، آوان ہما سیرت کہ است، پہ آؤکیں مسلمانانی خاطر تا قیامت یک سبقے۔ جی، جی۔ کہ نہ شہ زرا پترست، نہ شہ زورا پترست، نہ شہ ظلما پترست۔ ہر حالت ءِ تہا شما حق ءِ سرا قائم و دائم ببیت۔ ہاں۔ ظلم، زور، زر، اے وقتی انت چیز۔ جی، جی۔ ایشانی حقیقت نہ بیت۔ روچے انچیں کیت کہ ایشانی زوال بی۔ نوں سیل کر مروچے 1445 ہجری انت۔ جی، جی۔ ٹھیک انت؟ یعنی 45 و نیم سال دگہ گوستہ، بلکہ 45 سال جی، جی۔ گوستہ واقعہ را۔ تن مروچی کمیں مردم اتنت، 72 مردم اتنت، 72 حضرت امام حسین۔ باز کم بوتگ۔ باز کم بوتگ۔ و مقابلہ چنکس مردم بوتگ؟ 5500 فوجی یزیدی بوتگ۔ 5500۔ طاقتے بوتگ قسمے۔ 4000 یک واری آتگ انت، 1000 یکے آتا، 500 عین جنگے وقتا آتگ انت۔ گوشگے مطلب ایش انت کہ اشے مچان حضرت امام حسین مرغوب نہ بو۔ ایشان مچانی پرواہ نہ کو۔ جذبہ مچو مضبوط بوتا۔ دگر مضبوط بو، جی ہاں۔ پرچہ کہ یک وقت صحابہ کرام گوشتنت کہ شمئے مقابلہ سک بیگے تا انت، تو آوان گوشتنت، حسبنا اللہ و نعم الوکیل۔ ہمارے ایشی چیز، الذين قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا۔ کہ آوانا ترسینگ بو، صحابہ کرام، سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ ہم تو پیروکار انت۔ ٹھیک ہے، آ ہم صحابی اتت، اے ہم صحابہ انت۔ آوانا اچیں ترسے نہ ترسینتے، بلکہ آوان گوشتن شمار پترسیت، بلکہ اللہ گوشی آوان ایمان تا دگہ زیادتی ات۔ جی واجہ۔ نہ ترسیتن۔ تو تن مروچی امام حسین تی سوال فسوا من عرض کنگے تاؤن کہ 4500 سال، 4500 سال گوستگ انت۔ ایشی باوجود مروچ امام حسین صفت بیگے تا انت، آئی سرا رحمت گوشگے تہان، آوانا شاباش گون آئی سنگتاں گوشگے۔ تعریف و توصیف و ثنا۔ تعریف توصیف باوجود ایشی کہ یزیدی لشکر گو ذرہ ہم زیات اتت، گو زورا ہم زیات اتت، طاقت و حکومت گون نشتت، تن مروچ شلانت تا بغیر آوان کسی نہ گوشی۔ تو تی زندے توجہ کسی اشکتے، کسی تی ناما یزید ایر بکنت۔ نام یتا۔ لیکن حسن اور حسین نام سک باز۔ امین کا نام انت کہ آوانی حد نیست۔ اچھا، من ترا یہ ہم بگوشیں کہ امام حسن و امام حسین دنیا ء تہا پیش اے نام اچ نہ بوتگ۔ جی واجہ۔ امام حسن، امام حسین، اے دو خصوصی نام شہ جنت تا واجہ اللہ منتخب کرتا نبی علیہ الصلوۃ والسلام کہ اے نامانا بیتی نواسان۔ بہ دنیا تا شہ امام حسن حسین نامان پیش اے نام ایر نہ بوتگن۔ نبی علیہ الصلوۃ والسلام انتہائی گو نشان محبت کرتے۔ تو پیغام امارا واقعہ حسینی امے دیگا انت کہ ہر حالت ء تہا اللہ و آئی رسول صلی اللہ علیہ وسلم و آوانی احکامان وتی مقصد جوڑ کنیت۔ اے ظاہری نمائشانا، زر و زور و طاقتانا تا قیامت تا ہر آؤ کہ مسلمان امی چیزا سیل کنت، حق ء مقابلہ را، اگر کسے حق ء مقابلہ کنت، آئی مقابلہ کنگی انت، گو کہ تعداد کم ببی، وقتی طور مردم را زیان و نقصان برسی، لیکن انجام اور عاقبت کہ کئی انت، ہماوانی انت کہ آ بہ حق ء سرا باز جوان، باز جوان۔ اچھا، واجہ شرفداریں اشکنوکاں، واجہ حافظ صاحب باز براہداریں گپ جا کہ حق ہر وقت سوبمند ایں، کامیاب ایں۔ او باطل بہ بی یا دروگ بی، تو آئی یہ بن ٹونگ ایں، انچو کہ بلوچی کہاوتے یا بتلے ہستیں۔ تو لازم ای تاریخ مارا ای سکین داں، ای جذبہ داں کہ آہانی تعداد کچ و کساس کم بوتا، بلے مروچی دنیا آ نازینگا ایں، آہانی توصیف و ستا کنگا ایں کہ آہاں حق ء سرا گپ جتا۔ و مروچی مئے چاگرد ء توکا ہر نیمگا ظلم و زوراکی ایں، بلے ما درو، اگہ ما وتارا ہوار کنیں، درو ما ڈپلومیسی، وتی ہما جذبہ ء نہ بوگ، و سیدھا وتی گپ ء نہ جنگ، ما بازیں چیزاں گوں ہواریں گوں۔ تو بایدیں اسلام ء کہ اے تاریخ ء یک اہم ترین واقعہ ء، اے مارا پنت ء داں، نصیحت ء داں، تو سکین ء داں، بایدیں ما اسلام ء رہبند و اصولانی سرا عمل بکنیں، تانکہ ما دنیا ء تہا سوبمند بیں و آخرت ء سوبمند بیں۔ تو اے لازم یک پیغامے، یک کلوہے، یک فلسفہ ے، گوں محرم الحرام ء گوں تعلق ایں۔ تو اے مناسبت ء باید ما عملی طور ء ہمے کردار ء مظاہرہ بکنیں۔ واجہ حافظ صاحب، انچو کہ ما تو خوبصورت فلسفہ ء ہمے ماہ مناسبت ء گوں، اے کربلا ء واقعہ ء گوں، بلے مروچی کہ مئے چاگرد ء توکا ہما ہمت، ہما حوصلہ پرچہ نے کہ ما حق ء حمایت ء بکنیں؟ ما چپ و چاگرد ء وتی گندیں، منافقت، ہر وڑیں بدامنی، بے ایمانی کہ مئے اسلام آئی خلاف ایں یا اللہ تعالی پسند ایں یا مئے آخری گڈی پیغمبر دوست نہ بوتا، ما اے کنگا ایں۔ تو اے بابت چیزے شرف دار سر۔ ایشی مزنیں وجوہات یکے شوتی تعلیم ء بے تعلیمی انت۔ جی۔ کہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ اللہ گوشی زند گوازینگ ء خاطرا، شادکامی، سوبمندی، زند ء ہر بہر ء اگر تہ جوان کنگ ء لوٹے، تو اسوہ رسول صلی اللہ علیہ وسلم، طریقہ رسول صلی اللہ علیہ وسلم و صحابان کرام ء سیل کا و آئی خاندان ء ترتیبات ء سیل کا کہ آ پچی وڑ زندگی اش گوازینتا اور چون کامیاب۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ء سر مگہ کم مشکلات، یک تن تنہا اتت، لیکن حق ء سرا جمع۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تمام عرب، تمام دنیا ء انسان آئی مخالفتاً مردم تو یک اتت۔ واجہ امام حسین وقتا مسلمان موجود اتنت، خلافت موجود اتت، شد پیش چارین خلیفہ گوست اتنت، لیکن سیدنا ابوبکر صدیق گوست ات، عمر فاروق، اور ہمے وڑا عثمان غنی، سیدنا علی کرم اللہ وجہہ رضی اللہ تعالی عنہم و ارضاہم۔ جی، جی۔ تو اے مچ گوستتنت، لیکن واجہ تو وقتا بچار کہ چنکسیں تنیائیں مردمے ات۔ یکیں مردم بہ یکیں پادا اوشتات، شمے خاطر اللہ گوشی، اگر شما وترا کامیاب و شادکام و سوبمند کنگ لوٹت تو حضور صلی اللہ علیہ وسلم طریقہ سے۔ نو اما آ طریقہ نہ چارن۔ جی، جی۔ اما ظاہریین شوشہان سیل کنن، ظاہریین غلبہان سیل کنن، روایتی چیزاں کنن، بلے عملی طور چیزاں کنن۔ ہاں۔ اکثر اما بہ لالچ تکا ہاں، لالچ تکا۔ اکثر دنیا لالچ مردمانا ہلاک کنوک انت کہ نبی علیہ الصلوۃ والسلام گو کہ شما، من پہ شمئے ہلاکت ءَ ترسین۔ جی، جی۔ ہلاکت، امئے ہلاکت ءِ ذریعہ دنیا انت۔ نوں مروچ اما زرا سیل کنن، زورا سیل کنن، لالچ۔ نمائش سیل کنن، لالچ سیل کنن، شمی خاطرا وتی تاریخ اما دلا برتگن۔ اما اللہ مروچی موجود انت کہ امام حسین ءَ کامیاب کو۔ جی، جی۔ اما اللہ مروچی موجود انت کہ انبیاء کرامانا، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کامیاب و شادکام کرتا و سرسوب کرتا۔ جی۔ دورے انچین اتتا کہ عربانی سرا کس حکومت نہ کرتے، شاوانی جہل وجہ۔ جی۔ ہزار ہزار سال آوانی یا قومی جنگ بوتن۔ چے سرا تی اشتر شمنی اشتر ہم پرچا پیش آپ ورتگن۔ اچھا۔ اوس و خزرج آوانی مشہور قبائل انت۔ جی۔ تو من گوشگ مطلب منی ایش انت، اے ڈولین جاہلانا کئے سیدھا کو؟ جی۔ اے ہما مردم اتنت کہ ایشان کسی وتی پسان پچارے نہ گندا۔ ہاں۔ لیکن وقتے اسلام درسا سر بوتنت، آئی سرا ثابت قدمی یک شروعش کو قائم و دائم بوتنت، چونکہ امام حسین رضی اللہ تعالی عنہ گوتی سنگتان تو صحابہ کرام پدائی ہما بوتنت کہ 45 لکھ میل۔ جی، جی۔ مربع میل۔ ہاں۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دورہ فتوحات بوتگنت، ہاں۔ مسلمان بوتگنت۔ ہاں۔ اے علاقہ مچ اسلام چایا بوتگنت۔ چیزے کہ اے وقت تا عالم کفر اتت، اے مچ بھی مسلمان۔ اے چی اتت؟ اے امی اتت کہ آ زر و زور رسیل نہ کرتنت۔ ہاں۔ اللہ رسیل کرتنت۔ جی، جی۔ اللہ رسول طریقہ رسیل کرتنت۔ صحابہ کرام ترتیبات رسیل کرتنت، شاد پد اولیاء اللہ۔ ہاں۔ صحابہ کرام بوتگنت، اولیاء اللہ بوتگنت، تابعین بوتگنت، تابع تابعین مچ کامیاب بوتگنت۔ لیکن مروچی اما چوتی بریا کہ اما ناکامن، ہاں۔ اما ہمے خاطرا ناکامن، یکے وتی درسا، وتی کلام ء ہر کجام کہ درس انت، آئرا اشتگن، ہاں۔ ہر کجام طریقہ رسول انت، ہر کجام طریقہ صحابہ رضی اللہ تعالی عنہم انت، آوان ترتیبات نہ اشتگن، تو مروچی امئے حالت چی انت؟ جی، اچھا۔ اما مسلمان بیگ باوجود بہ مچ دنیا ء تا شہ مچن زیات زہیر و تکلیف مسلمان انت۔ ہاں۔ مروچی ہم مسلمان اسوہ حسینی ء را وتی اگر شیوہ بگردیننت، مروچی مسلمان اسوہ رسول صلی اللہ علیہ وسلم ء را وتی زندگی ء یک حصہ جوڑ بکننت، انشاءاللہ، انشاءاللہ نون ہم بہ دنیا ء تہ بازیں حصہ انت، ہر کجا مسلمان کہ واقعتاً بھی وتی مسلمانی ء اوشتوک انت، مروچاں ہم کسے پروش داتہ نہ کنت۔ باز جوان، باز جوان۔ جی شرپداراں، باز اہمیں گپ جنگا واجہ حافظ صاحب کہ اسلام ء فلسفہ یا حضرت محمد صلی اللہ علیہ وسلم ء گوشتنا یا اللہ تعالی ء گوشتنانی سرا عمل کنگی، ما عملی طورا مسلمان بوگ ء کوشش بکنیں، بازیں چیزاں ما روایتی حساب ء کنیں، بازیں حوالہ ما پیش دارے کنیں، بلے اللہ تعالی دلیں حالا معلوم ہے کہ ما دلی حوالہ چے کنگا ہیں، عملی طورا چے کنگا ہیں، مئے نیت چون ہے۔ تو ما وتی نیت ء گوں ایمانداری ء گوں ہرچ کارے کنگے گوں دل و صدق بکنیں، گڑا اے سوبمندی بوت کن۔ وگرنہ ما برائے نام مسلمان بیں، مئے کردار مسلمانی نہ بی، و نام اسلام کہ وت ضابطہ حیات ہیں، اسلام زندگی گوازینگے دراہیں یک رہبندی، تو آئی سرا عمل نہ کنگا، محرم الحرام ء واقعہ یا کربلا ء واقعہ مارا ہچ وڑیں اثر دور نہ داں۔ باید ما اے واقعہ چہ اثر بزوریں و زندگی توکا سوبمند بیں کہ واجہ حافظ صاحب باز بہترین گپے جا کہ مرچی آسان و امام حسین ء نام ہر کس زوراں، بلے ما یزید ء نام نہ زوریں۔ مطلب باطل ہر وقتا بے سوب ہیں، ناکام ہیں، بلے راست، سچائی، حقیقت، آئی ہر کس سوبمند کان و چاری۔ تو اے بابت الما ما بجیڑیں کہ ما اے حوالہ سوبمند بیں۔ وجہ اے واقعہ تو لازم زندہ گوں ہمگرنچیں مئے چاگردا۔ و ہمے وڑا اے کہ جہد و جہد بوتا، کوشش بوتا، وتی تعداد کچ بو بوتا، اے تو وتی ذاتی فائدہ نہ بوتا، اے ہمود علاقہ فائدہ بوتا، آ ظالم خلاف آوازے بوتا، تاکہ ہما حاکم ظلم و زوراکی مباں و آئی اے مباں۔ و مروچی اگر مارا اے چیزیں ہوں سکین نہ دن کہ حقوق العباد یا حقوق اللہ، اللہ حقوق بباں، تو انسان حقوق بباں، تو عبادت وتی جاگہ اہم آں، بلے انسان حقوق چنچو اہم ہیں۔ اے محرم الحرام واقعہ چہ ہم مارا ہمے سکین رسی کہ حاکمی حوالہ ہم آواز و توارے بوتا۔ اے بابت چیزے گوشے۔ واقعتاً حقوق دو قسم ہیں، جی۔ یکے را حقوق اللہ گوشنت، یکے را حقوق العباد۔ حقوق اللہ ہما ونت چیزے مخصوص ہیں، فرائض انت، ٹھیک انت؟ چونکہ ہر مسلمان ذات کہ روچگ انت، حج انت، نماز انت، زکات انت، چیز دگہ انچین است انت، ٹھیک انت؟ شیشان علاوہ حقوق العباد یک چیز است۔ منی اے محرم الحرام واقعہ مارا حقوق العباد نیمگا یک سکین داں۔ جی، بالکل۔ ہاں۔ ہمارا یک سکین دنت، ہاں۔ ہمارا یک رہبری دے رہبری دے۔ کہ حقوق العباد سلب بیگ ء تہا اتنت چہ یزید ء دستا۔ جی۔ پیشا شورای نظام بوتا، خلافت ء دور بوتا۔ ہاں۔ تو امام حسین رضی اللہ تعالی عنہ صرف شمے خاطرا شم مدینہ منورہ را اشتا، مکہ آتا، شم مکہ شتا، مردمان منع کرتا، ایشی جی، جی۔ باوجود منع ہے۔ لیکن آئی گوشتا نہ کہ حق و باطل، یزید فسق و فجور، فسق و فجور انت، بازیں دیگہ چیزانی گون ہواری آئی تا حقوق العبادانی سلب ہم شروع بوتتنت۔ ہما کار کہ واجہ نبی کریم و چاریں خلفانی دورا نہ بوتتنت، ہما بدعاتان و ہما ترتیباتان آئی شروع کرتت کہ براوان تا حقوق العباد ہم غصب بیگ ء تہا اتنت، حقوق اللہ گون اوار، حقوق اللہ نی ہم نقصان بیگ ء تہا ات، حقوق العباد آنی ہم نقصان بیگ ات۔ جی۔ تو حقوق العباد اہم انت۔ ہاں۔ اللہ وتی حقوقانا مہربان ذات، غفور، رحیم، آئی صفت معاف کنت، لیکن مردمانی حقوقانا اللہ ہم معاف نہ کنت۔ تنی ادا گوشنت کہ شہادت چنکسیں ٹوئیں مرتبہ ہے۔ جی، جی۔ لیکن اگر آئی ذمہ بندگے حق است، شاہی ایکواری ہمیں حق، یعنی معاف کنگ بھی، پیش ہما حق ہے، شاہی سوج بھی، گڑا آ معاف کنگ بھی۔ جی۔ تو ہر وقت کہ بندگانی حقوقانی سرا ڈاکہ بیگ ء ات، یزید دور ء سرا، کو ہر چیزے کہ حقوق العباد غصب بیگ ء ات، ناجائز بیگ ء ات، گون مظلومان ظلم بیگ ء ات، پمے مظلومانی سرا کہ ظلم بیگ ء ات، ہمیشی خاطرا واجہ امام حسین و آئی سنگتان قربانی دات۔ تن مروچی امار یک درس رست کہ ہر وقت کہ مظلوم ہر جاگہ بین، پراوان خاطرا توار برزا کنگی، آوانی حمایت کنگی، آوانی حقوقاً حاصل کنگی تو آوانی حوالہ کنگی۔ جی۔ تو محرم الحرام مجموعہ یک، یعنی واقعہ کربلا یا واقعہ امام حسین رضی اللہ تعالی عنہ آئی سنگتانی، امارا گون بازیں چیزان اوار اے چیزیں ہم درسا دے گئے تھا کہ ہر حد یا کہ مردمان سر ظلم بیت، آ مظلوم بینت، آوانی حقوق جنگ بینت، ایخت پراوانی خاطرا ہر قسم قربانی، چونکہ واجہ وتی اولادان قربانی دات، وتی خاندان قربانی دات، وتی سنگتان قربانی دات، ہر چیز دات، لیکن پہ ظلما نہ اشتے کہ مردمانی حقوق سلب بینت، مظلومانی سرا ظلم بی، گناوان زیادتی بی۔ تو مروچی محرم الحرام پدی امارا عمران سالا تا بگر تا آوکیں سالا ہر محرم امارا ہمے درسا دنت کہ ظلم سرا وقت کہ ظلم بیت بہ مظلومہ، پرائی خاطر شما توار برز بکن۔ باز جوان۔ جی شرفداراں، واجہ حافظ صاحب، باز بہترین حوالہ گپائیں محرم الحرام نسبتا۔ تو ای واقعہ ہم حاکمی یا سیاست ء سکین داں کہ بھئی، یزید ء حاکمی نہ بیگ، نہ منگ۔ تو ای وجہ مئے گڈی جست بی، تو چی سرپد بے کہ مذہب یا اسلام مارا اے ہم سیاست ء ہم گوشتکاں، اے سیاست عبادت ء ہم ہستیں۔ جی، بالکل۔ تو اے ہم حاکمی ء حوالہ آواز توار چست کنگ، اے خلافت نہ بوگ، تو اے گپ گیشین مر بدے۔ واقعتاً، اما ادا اس مذہب ء را شہ سیاست ء را شہ مذہب ء یک جتائیں چیزے گوشگ بوتا۔ لیکن حقیقت اے چیز انت۔ اما مذہب ایک مجموعہ تمام دنیا مذاہبان شہ اولا اور بہترین انت۔ واقعتاً چوتی کہ ہمیں سوال ہے، چونکہ وقتی اختتہ گو ما نیست، منی سر تفصیل برین، تو اے شہ مذہبان ایک جتائیں چیزے نیست، سیاست شہ مذہب علیحدہ ایک چیزے نہیں، یا یک حصہ ہے۔ مقصد ہمیش بہ بی کہ اعلاء کلمت اللہ آ برز بہ بیت، مسلمانانی حق حقوق آوانا برسنت، ظلم مبی، انصاف بہ بی، عدل بہ بی، شہ ظالمان، شاوانی ظلما مردمان نجات دیگ بہ بی۔ اے اسوہ حسینی ء گون اوار اسلامی شہ دروسان یک درسے۔ باز جوان واجہ حافظ صاحب، تو لک منت کہ تو وتی بے بہائیں وقت کشے و مروچی محرم الحرام ماہ مناسبت وتی گپ گوشت۔ مہربانی تی، منت وار۔ منت وار واجہ۔ جی شرفداراں، حق و باطل حوالہ گپ بوگا واجہ حافظ صاحب محرم الحرام نسبت باز اہمیں گپ جا، مذہبی حوالہ و انسان چاگرد و سماج حوالہ و آ کربلا واقعہ چچو مارا سکین، چچو اثر دور داں یا مئے واسطہ چچو پنت و نصیحتے، تو اے بابت بایدے ما فکر بکنیں و عملی طورا حق ء حمایت ء بکنیں و باطل دروگ ء خلاف ببیں۔ اے چیز مارا ہمے پنتا داں۔ شرفداراں، گوں ہمے داکاں وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی ء موکل بدیت۔ اللہ ء باہوٹ۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك. الخلق كلهم. محمد سيد الكونين.